رومی ءِ جو است شعرے ءَ گوں ما ابتدائی کنیں۔ گوشی، اگر تمہاری انا تمہارے رہنما ہے، اگر تئی انا تئی رہنما ہے تو پھر مدد کے لیے قسمت کی طرف نہ جاؤ۔ گڑا کنگ لوٹی کہ آیا من مرد و جن وت موتا مسئلہ سرا، تکرارے چیزے سرا وغیرہ سرا، یا 60 مسکین نان بوارینی، سمجھے نا؟ جنیں آدم قسم کفارہ، بلے باید ایک مردم اے وڑیں گپ مجن، پرچہ کہ مرد تئی مردیں آتی پت برات بدل نہ بی، پت برات۔ ساری یک جنینے وتی عملہ ضائع کت کن یا کہ نہ؟ انچو کہ قرآن شریف یا حدیثہ چہ ثابت ہیں کہ 4 ماہ 120 روچہ بعد آئی جند زندگی خطر ہیں، چوک زندگی خطر ہیں، مات زندگی خطر ہیں، سمجھے نا؟ واجہ دگہ سوال، سوالہ جو ہستیں ما مولانا رومی جو ہستیں شعرے ءَ گوں ما ابتدائی کنیں۔ گوشی، اگر تمہاری انا تمہارے رہنما ہے، اگر تئی انا تئی رہنما ہے تو پھر مدد کے لیے قسمت کی طرف نہ جاؤ۔ گڑا پدا مدد لوٹگ واسطہ قسمت انتظار مکن، پرچہ تئی جند اصل شیطان کہ تئی برائی، تئی جند جہنم برگے دو، ہرچی کہ راہ پچ کنگا تئی انا پرستیں۔ تو سوال اے وڑیں کہ واجہ یک گوارے سوال کتگا کہ ما اے سوال تک را داتگا، ما وتی خاوندار گوشتگ کہ موبائل بدے۔ موبائل بدے، اگر موبائل نہ دے تو منی واسطہ منی پتے حساب ہے۔ تو اشی کفارہ چی ہیں اور اشی حل چی ہیں؟ اشی چے جو استے ہما سورہ مجادلہ ہے، جو استیں چی، جو استیں اشی سرا بیتیں واقعہ ہیں کہ نہ؟ جی محترم، اصل شن کہ مردین و جنین درمیان ود موتا یک چیزے تو تکرار بی۔ جی۔ اے بن زندگی توکا، سمجھے نا؟ مردین ہم چو اندازہ زد مکن یا کنچیں گپے بجن پدا آئی واپسی رحم بی۔ جی۔ جنین آدم ہو چوشیں، سمجھے نا، زد مکن کہ کنچیں گپ، چہ اے باز انچیں مسئلہ کہ انتہائی نازک کن۔ جی۔ اے چیزاں توکا ہر مسلمانہ خیالداری کنگ لوٹی کہ آیا من مرد و جن ود موتا مسئلہ سرا، تکرارے چیزے سرا وغیرہ سرا، سمجھے نا؟ تو یکی زانک ما غصہ زیادہ بوگا، در بیئے ڈنا برو، سمجھے نا؟ دگہ کاری تر مصروف بکن، پیش چے گپا کہ کنچیں گپے بجن پدا واپسی راہ نبی، نو رندا سرگردان بی، نو ملا پریشان مک، ما پدا شان چون یک جاگہ بکنے، جی۔ چون بکنے، سمجھتے نا؟ تو البتہ یک شان ظہار، سمجھے نا، کہ آ مرد طرفا بی۔ مثلاً مرد اگر وتی جنینا بگوشی کہ تو فرما منی گہار بدلے یا منی مات بدلے، سمجھے نا؟ تو آئی کفارہ اللہ تعالی قرآن مجید توکا ایر کتا، سمجھے نا، کہ آ 2 ماہ فے در فے روچگ بداری یا 60 مسکین نان بوارینی، سمجھے نا؟ یا کہ 10 غلام آزاد بکن۔ برابر ہلان 10 غلام یا سمجھے نا آزاد بکن یا 60 مسکین نان بوارینی یا 2 ماہ پے در پے روچگ بداری۔ جی۔ اے سمجھے نا تا اشیا نکن، جنین کرا شت کت ہم نکن۔ بلے مرد بگوشی گپ۔ مرد بگوشی۔ البتہ جنین سمجھے نا آئی گف ظہاری نبی۔ اچھا، خولہ بنت ثعلبہ مردا گوشتگا؟ جی ہاں۔ اچھا۔ سمجھے نا؟ اے جنین گپ آ ظہار نبی کہ آتی مردا شما فلان چیزا بدے نا، شتو منی پت بدل من کرا بیائے۔ اے یک قسم شمار بی۔ اچھا۔ سمجھے نا؟ تو اشی واسطہ آئی یک قسم کفارہ ادا کنگی۔ سمجھے نا؟ قسم کفارہ ہمشنگ مرچی باندا غلام ہونے کو ہمشنگ غلام آزاد بکن۔ جی۔ نو اختیاری دو چیزاں۔ سمجھے نا؟ اختیاری نہ، بلکہ اول ہمشنگ آ 10 مسکین نان بوارینی۔ 10 مسکین نان وارین گنجائش نبو، نون گڑا آ، سمجھے نا، 3 رو روچگ بداری۔ اچھا۔ 2 ماہ روچگی، 60 مسکین ورگ، دگہ چیز نہ۔ اچھا، یعنی چے نیستن۔ آ کہ ظہار ہمشنگ کہ آ یا 60 مسکین نان بوارینی، ہاں۔ 60 مسکین نان وارینی گنجائش نہیں، گڑا 2 ماہ فے در فے روچگ بی۔ یعنی درمیان آئیں گا فے در فے۔ ہما کہ مردا گو۔ ہما کہ مردا گوشت۔ اچھا۔ جنین آدم ہے نا، جنین آدم قسم کفارہ، بلے باید ایک مردم اے وڑیں گپ مجن، پرچہ کہ مرد تئی مردیں آتی پت برات بدل نہ بی، پت برات ہمشن کہ وتی مرد وتی گہار کرات کت نہ کن۔ جی۔ سمجھے نا؟ اے وڑیں گپ مردم باید مجن۔ سمجھے نا؟ اے وڑیں گپاں مردم پہریز بکن، جو غصہ تو کائے ڈنا درا، سمجھے نا؟ من ترا مرچی نان نہ پچان نہ دیاں، مرچی من سمجھے نا تئی کرا وفت واب نہ کناں، چوشی مرچی من تئی کرا وفت واب نہ کناں گوں تو ہمیں وڑ، بلے مخشی تو منی فلانی بدل ہے۔ ہاں۔ سمجھے نا؟ مرد ہمیں وڑا گوشی ما مرچی رواں، سمجھے نا، یا لوگا درکایاں یا سمجھے نا، بلے لفظ طلاق یا لفظ سمجھے نا، اے وڑیں ظہار کہ تو منی مات بدل ہے، تو منی گہار بدل ہے، تو منی جنک بدل ہے، اے وڑیں الفاظ خطرناکیں الفاظاں۔ چانچی مردم پہریز بکن۔ پدا واجہ ایشی ءَ گوار سوال کتگ کہ من زر دات کنی یا کہ راشن من دئیگی 10 مردم ءَ؟ جی، 10 مردم ءَ ایشیں کہ اگر تو سمجھے نا، اصل ایشیں کہ خوراک، اللہ نے فرمائے، مسکیناں خوراک وارینی۔ جی۔ تو خوراک وارینی کہ ہمشیں کہ اگر تو وتی لوگا 10 مردم یک جاہ کارے مسکین نہ نان وارنے ہم جائز ہیں۔ جی۔ اگر روچے یکے کارے و آئیے وارنے تن 10 چے کنے یا 10 مسکین تو روزانہ سمجھ راشن زورے 10 مسکین سرا بہر کنے یا 10 روچے یک مسکین یا دیے، اے درو جائز ہیں۔ بلے ہما راشن جندا بدے بہتر و افضل ترے۔ جی۔ شیخ، ادا 10 مسکین مندل ذکر نہ کرنے۔ چیے؟ قسم کفارہ ہے، نہ، آیات نہیں۔ اے قسم کفارہ ہے۔ قسم کفارہ ہے۔ اے قسم کفارہ ہے۔ جنیں آدمی کہ گوشی تو منی مردا، تو منی پت بدل ہے، وتی مردا بگوشی، قسم ہے شما۔ قسم کفارہ ہے۔ واجہ دگہ سوال، سوال اش انت کہ 3 ماہ چہ ساری یک جنینے وتی حملہ ضائع کت کن یا کہ نہ؟ انچو کہ قرآن شریف یا حدیثہ چہ ثابت انت کہ 4 ماہ 120 روچ بعد جو اسے روح جسم توکا مان کنگ بیت ماتئے گا، تو یعنی 3 ماہ ساری اگر حملہ ضائع بکن، اشی جو اسے گناہ استے؟ جی محترم، حمل ضائع کنگ بغیر شرعی عذرا ہچ صورت جائز نہیں۔ اچھا۔ سمجھتے نا؟ کہ جنیں آدمی کہ حامل ہیں، آ لوٹی من چکا ضائع کنان، چاہے آئی اولی ماہ، اولی ہفتگیں، بغیر شرعی عذرا۔ ہاں، اودا علماء گوشن کہ اگر اے چک سمجھن آئی جندے ساہ خطریں، تو علماء گوشن تاک 4 ماہ پورا نہ بوتا، یعنی آئی ساہ مان نہ بوتا، آئی ضائع کت کن، چک آ ڈاکٹر آئی ءَ بگوشاں، شرعی عذرے آئی ءَ ہستیں، آئی جند زندگی خطریں، ہاں۔ چک زندگی خطریں، مات زندگی خطریں، سمجھے نا؟ گڑا ادا آ وتیا ضائع کت کن، بشرطے کہ آئی 4 ماہ پورا نہ بوتا۔ ہاں۔ 4 ماہ کہ پورا بوتا، ساہ آئی ءَ مان بوتا، ادا سمجھے نا، اگر ما فتوا بدیں چکا ضائع بکن یک قتلے۔ ہاں۔ اگر چک سببا سمجھے نا مات وفات بی ہم قتل۔ سمجھے نا، ما ادا چونکہ مائی فتوایا ہچ عالم دات کت نہ کن، البتہ دوئیں سمجھے نا اللہ سرا اعتماد توکل بکن۔ اللہ اگر لکھتا انشاءاللہ سمجھے نا آئی واسطہ خیر ہیں، اگر سمجھے نا تو چک ضائع کنگ ہچ صورت جائز نہ ہیں، حرام ہیں، الا تا 3 ماہ ساری، 4 ماہ ساری اگر ڈاکٹر بگوشاں سمجھے نا کہ خطریں، آئی توکا انگا ساہ مان نہ کپتا تو لہتی علماء اجازت داں، باقی ایک بغیر شرعی عذرا یک کسی من ہنو پسند نہیں، ہنو من لوٹاں چک بیاراں، سمجھے نا آئی واسطہ حرام ہیں، جائز نہیں کہ آ وتی چکا ضائع بکن۔ جی ہاں۔